ناظرین، نواب شاہ علاقہ سخی امید علی جيڪو تاريخي قبرستان آهي، ان قبرستان جي ڊگار جڳهه جو مختلف مردن قبضو ڪرا، مطلب پلاٽنگ ڪار شروع ڪئي، ان عمل خلاف جيڪو اسان اندا جيڪو احتجاج ڪندا پيا ته کلا کنو وڌيڪ ڇا جاؤن سخی امید علی قبرستان جڳهه جيڪو راوڻ مرتضيٰ قبضو ڪرا، هما قبضو ختم ڪدو، ڊي سي مار معافي دات پو، اي قبرستان ايراضي ته مئي احتجاج ختم، مئي مطالبو هميشه ته ڊي سي بيار مار چار ديواري آ قبرستان کشي دا، قبرستانانی بے حرمتی آ کنئے ہمیشی خلاف ما احتجاج آ کنیں۔ احتجاج است ته سخی امید علی قبرستان جيڪو قبضا ڪيو راء مرتضيٰ، همي يار جلدي جلدي بحال ڪت ختم ڪت، نه ته ما احتجاج دائره وڌيڪ وسيع کنون، ڪراچي تاڻي روئي آشي۔ ما اي مطالبه هميشه ٿي قبرستان جيڪو چوڌري واري ديانت معيار ۽ جيڪو ناجات قبر جيڪو مسمار ڪت ما سري بحال ڪت، پوزيشن ساڳي هولي آ جيڪو است نه، ۽ مطالبه آهن ته احتجاج دائره وڌيڪ وڌانو ما۔ ۽ سڀ مئي مطالبو هميشه ڪي انشاءالله تعاليٰ اي شڪست ۽ قبرستان ءِ قبضو ختم ڪت۔ اگر جي قبرستان ءِ قبضو ختم نه ڪنگي ۽ 32 ايڪڙ ماپا نه ڪنگي ته ما انشاءالله تعاليٰ ڊپٽي ڪمشنر آفيس اڳا ڌرڻو ڏئون نندو۔ ما سائين جيئي بلوچ جيئي پاڪستان، بلوچ وش چينل ءِ ما شڪر گذار آهيون، تمام بلوچ ما شڪر گذار آهيون، ٻيا بلوچ به اوارا توڪلا کڻي الله لغور ملڪ برت ني لغور جيڪو است ته چوڌري هميشه مقامار ۽ غريب مردمار تڪليفا ديگا۔ ما تمام بلوچ اتحاد پارٽي تمام بلوچ اوار اپيل کنون ٻيا بلوچ کنون صلاح مني الله ما مقاما بچانو ني آخر آختو مئي مقامان تاڻي لغور آختو پڄان ته پاڪستان زنده باد، بلوچ زنده باد. مقاما جا قبرستان ختم ڪرائڻ ٿي، قبضا ختم ڪرائڻ ٿي، جيڪو راء مرتضيٰ صاحب هميشه گرفتار ڪرڻ ٿي، همي غير قانوني عمل هميشه نه ڪرڻ ٿي چوان. مان ڪجهه هميشه ته ني هميشه چوديواري آ نه، همي جيڪو قبر تي ڊرائي سينتي همي ٺاهي نوکي مليس ۽ چوديواري کاتي. مئي همي مطالبه آهي، تمي هيچ نه. حد دنگ ڪري ۽ ناجائز قبضا ڪندا آهن، جي جهيڙو به ٿيندو اسان وڙهنداسين، هٿيار کڻنداسين، مرنداسين، ڇڏينداسين ڪونه. ٻڌئي نه؟ ڪير به هجي، چوڌري هجي، ڪير به هجي، وزير اعظم هجي، غلط اسان نه سهنداسين. اسان جو مقام آ، ابن ڏاڏن جو مقام آ، هي شودا شودا آهن، هاڻ اچي هتان تي قبضا پيا ڪن. سب سے پہلے میں یہ کہوں گا کہ ہم نے اس سے پہلے بھی دو بار ہم نے احتجاج کیے ہیں اور میں شکر گزار ہوں، جو ہے ہماری جو پریس کلب ہے، جتنے بھی اراکین پریس کلب کے، ہم نے پورے چینلز پہ بھی دیکھے ہیں اپنے جو احتجاج ہوتے ہیں ہمارے۔ یہ تیسرا احتجاج ہے۔ میں گزارش کرتا ہوں اپنی انتظامیہ سے، ڈپٹی کمشنر نواب شاہ سے، ایس ایس پی نواب شاہ، ڈی I جی نواب شاہ، کہ پلیز اس بات پہ غور کی جائے۔